حبیب اللہ سونے محمد ورگا سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسمیں جگتے مل دی مثال کوئی نہیں اور جگتے بہار رب دا حبیب آیا دکھیاں بیماراں لئی بن کے طبیب آیا ایڈیاں شان والا سونا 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 ایڈیاں شان والا آنا ہن لا لکوئی نہیں اللہ دی قسمیں جگتے سبحان اللہ اور روندے ہساون والا اور روندے ہساون والا اجرے وساون والا دائی حلیمہ دیو باغ جگاون والا رب نو مناون والا ہاں رب نو مناون والا جیدار کوئی نہیں اللہ دی قسمیں جگتے ملدی مثال کوئی نہیں سونا نورانی مکھرا سونا نورانی مکھرا چن شرما ودا محمد ورگا حسن و جمال کوئی نہیں